ዝኸበርኩምን ዝተፈተኹምን ተኸታተልቲ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ኣብዘ ዘለኹም ሰላምን ጥዕና ንምነየልኩም ንሕጂ ዓዲመልኩም ዘለኹ ንኮሜዲ እውን ዝተፈጥረ ዝመስል ጋሻ ዓዲመልኩም ዘለኹ ሓውና ሽፋ ዑስማን ራይ ሽፋ መጀመርያ ኣብ ቆፀራኻ ብምርካብካ ብስም ተኸታተልቲ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ኣመስክር ይቐኒ ሽፋ ፈላጢኻ ብዙሕ እዩ እሞ ናብቲ ቀንዲ ዕላልና ቅድሚ ምስጋር ምስ ተኸታተልቲ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ብፍላይ ክላለ ኣነ ሽፋ ዑስማን ዑመር ይበሃል ኣብ ኣስመራ ተወሊደ ኣብ ኣስመራ ዓብየ ኣብ ኣስመራ ኣርየ ኣብ ኣስመራ ተወሊደ ኣብ ኣስመራ ዓብየ ኣብ ኣስመራ ኣርገ ኣለኹ ሰባት ኣብ ኣስመራ ተወሊዶም ኣስመራ ዓብዮም ሲ ኣብ ኣሜሪካ ዳኣርጉ ገለ ዝኣርጉ ኣይሰኣኑን እዮም ኣነ ግን ኣብ ኣስመራ ኣርገ ንኣስመራ ፓኒኖ ሰላጣ 10 ሳንቲም ኮላ እየ ትፈልጣ ንኣስመራ ፓኒኖ እንቋቑሖ 50 ሳንቲም ኮላ እየ ትፈልጣ ሃምበርገር ቅርሺ ኮላ እየ ትፈልጣ ካፑቺኖ ክሳብ 30 ሳንቲም 35 ሳንቲም ኮሎ ኢና ንፈልጦ ከማና ዝሕለፈ ሰብሲ የለን ክብል ኣነ ክንደይ ጌርካ ኣለካ ሽፋዕ ድመ ኣነ ብሽሕን 959 ተወሊደ 62 ዓመት ወዲየ ሕጂ ዝመፅእ ዘሎ 221 ኣምላኽ ብዝፈልጦ መንገዲ 62 ክገብር እየ ልብል ኣለኹ ንድዒ ሕጂ እቲ እርጋን ማለት ብዙሕ ምፅናሕ ማለት እኮ እዩ እርጋን ማለት ምሽያብ እርጋን ማለት ምጎማም ኣጋጣሚ እየ ጓሃሚ መንበር ስለዝኣረኩ ይኮንኩም ጋሃሚ መ ጠንቂ ናትካ ዓይነ ስውርነት እንታይ እዎ ሽፋ ወል ኣነ ድሓን ሕጂ እታ ምስለካ ማዕርግ የስኢነሉ እምበር ድሓን ጠንቂ ናይ ጀነራል ምዃንካ ተትብለኒ ዝያዳ መሓሸ ምክንያቱ በዓል ሞያ እየ በዚ ዑረት ኣብ ጀነራል ማዕርግ ከዓ ሙሉእ ጀነራል በፂሕ ኣለኹ እንታይ ጠንቁ ትብል ጠንቁ ፍጥር ክብል ዓይነይ ምጥፋእ ኣጋጢሙ ስድራ ኣይፈልጡን እዮም ነሮም ክሳብ ሽዱሽተ ወርሒ ሕጂ እቲ ዓይኒ ቆላሕላሕ ትበለስ ኣታ ዘስ ሓውላል ግዲኡ ክኸውን እብሉ ገሊኦም ብተፈጥሮካእዩ ብተፈጥሮ ኢኹም ኮይኑ ሓረይድ ልክዕ ሽዱሽተ ወርሒ ምስ ገበርኩ እዮም ዑረት ዓይኒ ከም ዘለኒ ፈሊጦም ማለት እዩ በዚ ዝብሉካ ማለት እዩ በዝዕለሉካ ዋ በቲ ዝዕለሉኒ ስለዚ ሕጂ ግድምናስ ኣይወሓደን ገዲም ዕውር እየ ማለት እየ እስከ ናብ ኣካዳሚያዊ ትምህርቲ ክንምለስ ኣካዳሚያዊ ትምህርቲ ኣጋጣሚ ኣብ ኣብርሃ ባህታ ቤት ትምህርቲ ዓይነ ስውራን ይኣትየ ሓወቦዩ ኣትኒ ሕጂ ብሂወት የለን ጃምዕ ዑመር ይበሃል ሓወቦይ ኣእትኒ ኣብኡ ፊደል ቆፂረ ብድሕሪኡ ኤሌመንታሪ ኣብኡ ወዲአ ካብኡ ጁነር ሰከንደር ስኩል ማለት እዩ ኣብ ሻዋዓይን ሻምናይን ኣብ ትምህርቲ ኣዱሊስ ወዲአ ብድሕሪኡ ብኮለለየ ወዲአ ክብለካ ክእለ ታሻዓይ ኣብ ይስሓቅ ተወልደ መድን ተማሂረ ኣስራይ ኣብ ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ተማሂረ 11 12 ከዓኒ ኣብ ባርካ ቤት ትምህርቲ ባርካ ተማሂረ ብድሕሪኡ ትምህርተይ ንምቕፃል ንኣዲስ ኣበባ ከይደ ነይረ ኣብኡ ኣብ 6 ኪሎ ጆይን ገይረ ነይረ ድሕሪኡ ብገለገለ ፀገማት ኣይሰለጥንን ሕጂ ድሕሪ ዩኒቨርሲቲ ኣብ ክኸይድ ክመለስ ንኣዲስ ኣበባ እኳ መደብ ነይሩ ንትምህርተይ ንክቕፅል ኣጋጣሚ እቲ ህውከት ገለመለ መፂኡ ሕጂ እንታይ ደኣ ካብኡ ናተይ ናይ ገዛ ርእሰ ትምህርቲ መስሪተ ማለት እዩ ሓዳሮሎጂ ዝበሃል የፅንዕ ኣለኹ ሓዳር ጌርካ ማለት እዩ እዋ ሓዳር ገይረ ሕጂ እቲ ሓዳሮሎጂ እዩ ዝበሃል ምክንያቱ ሓዳሮሎጂ ዝተባህለሉ ምክንያት እንታይ እዩ ሓዳር እንዳሕር ጌርካ ሓንቲ ደረጃ ደይብካ ኣለካ ማለት እዩ ሓንቲ ዕቤት ጌርካ ኣለካ ማለት እዩ ብድሕሪኡ ሓላፍነት ክስከም ኢኻ ብድሕሪኡ ብክነቲ ምስኣ ተሓልፎ ፍቕሪ ቀለውዕ ክመፁኦም ገለገለ ብከምዚ ኢና ሓዳሮሎጂ ዝበልናዮ ማለት እዩ ሓዳሮሎጂ ዝበልኩ ከዓ ኣነ ባዕለይ ሽፋ ዑስማን ዑመር ሳልሕ መዲን ራይ
አቀድማ ቢልካዘን ካላይ ደረጃ ቢያተ ትምርት ተቀይስካለ ካብ ሓንት ዳርጋ ሁሉን በትልካ ስለምንታይ ይው ሆሞ ኮይኑ ዋይ አታወደይ ክንዴ ተሓተቲኻ አጋጣሚው አብታ ገዛ አብታ ሸቅተ መልደመድን ዘይፈቶ መምህራን ነይሮም ሕጂ ብትምህርቲ ዳርጋ እንዳስ ግዜ ደርጊ እንዳስ ከይደለ ዳሕረይ ብትምህርቲ ቀይሕ ባሕሪ ምስ ጎድኩ ዓስራይ ከዓኒ ሕጂ ካብ ዓስራይ ናብ ዓሰርተ ሓደ ምስ ሓለፍና እታ ኣርቲስቴሽን ዝነበረት ክላስ ሸውዓተ ተምሃሮ ጥራሕ ሓሊፎም ሕጂ ክንደይ ተምሃሮ ወይ ካብ 50 ገለን 69 ሸውዓተ ተምሃሮ ሓሊፎም ማለት እዩ እቶም ካልኦት ኩሎም ኣቢሎም ሕጂ እታ ክላስ ዲስሚስ ኮይና ሕጂ ንሕና ከዓ ነርና ማለት እዩ ሕጂ ኣነን ሓንቲ ብፀይተይን ነርና ነዞም 8 ሰባት ናብ ቤት ትምህርቲ ባርካ ሰዲዶምና ማለት እዩ ብከምዚ እቲ ጉዳይ ካልእ ኣይኮነን ድሕሪኡ ናበይ ኣበልካ ስካ ኣብ ኢትዮጵያ ተመለስካ ኣዲስ ኣበባ ከይደ ኣብ ኣዲስ ኣበባ ካብ ኣዲስ ኣበባ ምስ ተመለስኩ ከዓ እቲ ሞያ ኸይባኸን ዝያዳ ድማ እቲ ስነ ጥበብ እዩ ሽዑ ዝነገረኒ ካብ ህፃንነተ ጀሚር እዩ ናይ ስነ ጥበባዊ ናይ ምዃን ድልት ስድራይ ተንገሊኦም ጠበቓ ክኸውን ይብሉ ብዙሕ ይካጣዕ ስለ ዝነበርኩ ሽዑዋን ማለት እዩ እተንገሊኦም ከዓ ብሓጎይ ከዓ ሸክ ክኸውን ኣለዎ ክቐርእ ኣለዎ ቁርኣን ክቐርእ ኣለዎ እዮም ዝብሉ ነይሮም ኮይኑ ግን እቲ ቁርኣን ኣይሰዕረን ሕጂ ደርፊ ኣብ ዋ ክልተ መዓልቲ እንዳሕር ሰሚዐ ኣብ ሳልሰይቲ መዓልቲ ደቂ ዛትና ተኣኪቦም ክሰምዑን ኣለዎም ክደርፊ ኣለኒ እታ ደርፊ ሕጂ እቲ መጀመርታ ሓንቲ ወይ ኳ ቁርብ ኣየበልናዮ እንዳ እምበር ደራፋይ ናይ ምዃን ድልየት እዩ ነይርኒ ሽዑ እንታይ እዩ እቶም ኦርኬስትራ ኣበይ ይርከቡ ባዕለይ ድማ ክንቀሳቀስ ስለ ዘለለኒ ሕጂ እታ ዑረት ከልኪላ ሽዑ ማለት እዩ በዓል ዝረኣይ ደርስ በዓል ማታ ኣልጃጓር ብሉስታር ፖሊስ ኩሎም ነይሮም ነዚኦም ክሰምዑ ከለኹ ብጣዕሚ ደስ ዝብለኒ ነይሩ ድሕሪ ኣነ ኣብታ ቦታ ክኸይድ ዝኽእል ነረ እንተዝኸውን ነይረስ ሕጂ ደራፋይ ድኾን ምኾንኩ ንድዒ ወይ ከዓ ሙዚቀኛ ድኾን ምኾንኩ ወይ ከዓ ገለ ሕጂ ደራፋይ እኳ ናይ ምዃን ንድዒ ምናልባሽ ኩለንተን ሬድዮታት ወይ ዕድ ድድዕን ክንገፊ ወይ ከዓ ክሰባበራ እዮ ንበር ሕጂ ድምፂ የውፅእ ዴልካኒ ኣሪገ ትብላ ኣለካ ግ ድምፂ የውፅእ ዴልካኒ ምክንያቱ ስንናን ግደ ኣለዎ ንዲ መተካእታ ትገብረሉ ስንና እንታይ ፀገም ኣለዎ ሕጂ ዝሓንስኪ እንታይ ደኣ ዋላ ኣብ ገለ ጉጅለታት ተጠርኒፍካ ዝሰራሕካየ ኣሎ ዶ ድራማታ እ መጀመርታ 92 ዓመተ ምህረት ልክዕ ካብ ኣዲስ ኣበባ ምስ መፃኹ ማሕበረ ትያትር ቀይሕ ባሕሪ ሽዑብ ማሕበራት ነይረን ሕጂ ማሕበረ ትያትር ቀይሕ ባሕሪ በዓል ሓምዛ ዓብድልቃድር ጨጨፎ በዓል ይርጋኣለም ኣበራ እግሪ ዝነበርዋ ጉጅለ ነይራ ሓምዛ ዓብድልቃድር ጨጨፎ እዩ ናብኡ ስሕብ ኣቢሉ ወሲድኒ ማለት እዩ ሕጂ ኣብኡ ከም ኣላይ መራሒ መድረኽን ክሳብ እቶም ተዋሳእቲ ኣልባሳቶም ቀይሮም ናብ ተዋስኦ ክሳብ ዝመፁ እታ መደበኛ ተዋስኦ ክሳብ ትጅመር ምስ ናተይ ኮሜክ ይቐርብ ነይረ ማለት እዩ እቲ መድረኽ ኣብ በዓል ሲኒማ ኣዝመራ ሲኒማ ካፒቶል ንሓያል እዋን ሰርሕ ነይረ ነቲ ስነ ጥበብ ረሲዕዮ እኳ ተደይበልኩኻስ ኣሎ ብገለ ብገለ ቁንጥጥ የብለካ እዩ ይመፅእ ምሳኻ ኣሎ ኣብቲ ደምካ ዝኣተወ ገለ ቁንጥጥ ኣቢላ ትመፅ ሕጂ ሓደ ሕጂ ሓደ ግዜ ስንታይ ኢሉኒ እንታ ዓይካ ኢሉኒ ወይ ወሊድካ ዶ ወሊደ ክንደይ ወሊድካ ዋ ሸውዓተ ወሊድካ ወ ማዓስዳ ክንደይ ጌርካ ካብቲ ምርዖ ዕስራ ዓመት ኣብዚ 20 ዓመት ዳኣ ከመይ ጌርካ ዳ ወደ ሸውዓተ ቆልዑ ታምፅኢካ ሕጂ ኣይተዛረበን ነዊሕ መንገዲ ኢና ንገይሽ ነርና ከይተዛረበ እዩ ስቕ ኢሉ ነይሩ ሕጂ ክንምሳሕ ቡን ክንሰቲ ገለ ኢና ኮፍ ኢልና ስማዓ ደብለኒ ወይ ኣብ ውሽጢ 20 ዓመት ዳኣ ከመይ ጌርካ ዶዞን ቆልዑ ምፅኢኸ ወ እንታይ ድ መሲል ኳ ኣሎ ንስኻ ብር ኢልካ ናብ ሪሞት ኢኻ ትኸይድ ሪሞት ኣልዕል ኣቢልካ ዓይንኻ ክሳብ ዘሕወዙ ቴሌቭዥንካ ካ ትርኢ ኣነ ከዓ ብር እንተይለዋላ ጣንጡ ቆንጢቆንጢኒ ሰበይታ ያላ ብ ቅድመ ብከምዚኦም ወፅእ መልሲዚኦም ፈርዮም ኢሉ ዮ ሕጂ ሓደሓደ ግዜ በቃ ኮሜድያን እትኾነሉ ኣሎ ህያብ ኮይ ኮነ ኢልካ ሓደ ግዜ ከዓ ከምኡ እንዳኸድኩስ ወዲቐ ጉድጓድ ኣቴ ሓደ ኦ ቢሉ ኣልዒልን ስማዓታ ዳሓንዲኻ ኢላትኒ ኣንቲ
دحني دحني لا تنعو مجمرتا دحني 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 الى ايه افتني عند دار ينكا هو دحني حكي قنزلخو غريت هاريم دنا بولان يروت غدغد بتامي كساي اوه حكي مره قنزونيره ايه انت شفا مدحنديها انت دحني واي ايه انت نريك اكوا سقين بنان غيتفيني خطي هوت كاسي غيتفيني اب كنداي درامات تواسي خالها بعد خاز درسكاي وي بعد خاز مهاسكاي خلدو علي درسكو خفي لي دلو صافجي ابا فيلم سريع ناي ود خدا فريم كاسي ود خدا مينستر بزعباني زياناي بعد المهدره اي باشا لما ابو خفتم شمقل عدو خينا تصايته قابو قلقله سباتون يوسدن نيرم قلقله حصر نزله تعشمو ويس ويز خنا نغير يدليو يوسدن نيرم ابزي تصايته قابو كن زياده ام مدرخي نيروتي كنتات حجي الفيلم انت لا تصوي عمني انا مويا ايو كسر خيله اغاطا مخينو انا زر كبلو انا خبل العيله الى يوسد بلولو شحني اي ترخبن جن اب مجدنا تواصلك اخت خيط مس كله حوسي قا بزحي فلاطيقه شفا هو جي اغاتام خوينو مكم حساب اندا مصيا هو اجي او فلان زفلتن سب علله يوازيه هو اغاتام خا حمزي اغاتام دموصو نغرات كالو مالتي هذيك زي حمتو قداي نيرا جي اند علل نخل لاي مالتي جي مستي مسوداي كيدتي كامباس نتي سب رخيبيه نتي نتي ريجستر تاتقم نغيرنا قال له دحان كم تاخذكون يا اخنا عرينا قال له ملف تبعيله ثاني غير حجي مبارب لني هي قد ريجستريشن انا تا افتا كامباس كرنيه مخناتو نتي زملطني جوين انا غبركو نغا ميك اب اكزاميو كيروس حليفوني ربالتي هو انا بلا خلو حجي اتي ودي امني باسينا ديبنا نخيد نيرنا عطا شخ مي وعلكا دحندو علكا قال لي نورمال تاع شو تزبلني اجي عطا خمي كني حد حندي خا ولا ما مسدون وشعود حبابيرنا هذي شفا ولني وي نود دخلت صباح متعبلو ابي من ودي من ودي دلك قال لي نتودي سنيو مالتي اوا نعم اخمت ابي يونيفرسيتي او ندي زرلو يمهرالو يلني اوا تبعتي ودي تاع يزبل درس انت قاعد تقول لها خلص يمهر له انا اكلت امبارح خسكس عليه يا ابين ورس الرحمن يمر قالت كاي ما داير ابو غنبي حجا انا غنزي لي انا اكل غنزي اخوينا لا ما ريجستريشن صباح يا بولو قال انت زبلن اما دو خوينو كيف قالت اني دح عنده علك خيب لنا صاحب نغير اكيد ابزربا هو اجي عطا بودايت اوا اجي خو متات قال يا قاتمي اوا حديك كاتل حديك زي قال حدا امينا نيرنا نقرص اتينا اوا ناس كعبتنا نبلا ابيت انت اللي قرصي قلنا ها قرص انت زبله نو زغحف اسكو دغما زبله انت لو الا تنا داكرما اوا قرص قرصي هو قرصي جبلنا نانا زبحاف افتباها هلايو انتاني امو غنب لينا شفاكم عند عندنا في بارينو اللو فلان لو خمز اللو فاتا لو انتها اللو مكم بيت قرصيس اللو قدني هو قلع اللو كتب لك اللو هاسل تنقعو فاتا فريتاتا قلع كتب لني روانو برقل قريموا كن بلع زين خل لي مسيروا وانا انتي تجي اقطمت خلايا عين سوري نيو اها زمان الناس كنا اس كابتن اي انت على زبل قرصي قرصي هو هو انت على قرصي قرصي واو هو قرصي زبل لا نو زبحف
እስኪ እንድሕሪት ክመልሰካ አንተ ወይ ሸውዓተ ደቀይ ወሊደ ኢለ ኢልካ ናብ ሓቂ ሸውዓተ ወ ሸውዓተ ሓውሊትካ ወ ሸውዓተ ወሊደ ኦ ማሻላ ሕጂ ከመይ ኣለዉ ኩነታቶም እስኪ ወላ ሕጂ እቲ ብክሪ ወደይ ኣብ ካምፓስ ሕጂ ጆይን ገይሩሎ ፍሬሽማን ወዲኡ ሕጂ ናብ ካልኣይ ዓመት ካእቲ እቶም ካልኦት ከዓኒ ሓንቲ ጓል ኣላ ግሬድ ናይን እያ እቶም ካልኦት ከዓ ጁኒየር ኣለዉ ኤሌመንታሪ ስኩል ኣለዉ ክሳብ መዋእለ ህፃናት ሓንቲ ቆልዓ ላትና ንእሽተይ ክሳብ መዋእለ ህፃናት ትምሃር ብትምህርትስ ንውዳት እዮም እወ ድሓንዮም ፅቡቅ ዘይምግናን እወ ድሓንዮም በዓልቲ ቤትካ ኸ ከመይ እያ በዓልቲ ቤተይ ክልተ ዕንቲ ኣለዋ ትርእያ ኣስራ ለቃ ፅቡቅ ኩላ ሓደ ዩ ድሓን ኣስራ ለቃ ክንኳ ስኻትኩም ዞም ትርእዩ ኣስራ ለቃ ከመይ ማለት እዩ ስኪ ኣደሲ ስኻትኩም ይኹም ኩሉ ነገር ትገብሩ ስኻትኩም ይኹም ኩሉ ነገር ትሕብሩና ስለዚ ሓለቐ ዓሰርተ ኢና ንብሎ ነዚ ኣነ ባዕለ የ ግናናትካ እዩ ናተይ ምህዞ እዩ ፅቡቅ ፅቡቅ ሕጂ ብዝኾነ ዓይኒ ናይ ዝረእኻሉ ይኮነን ሓደሓደ ግዜ ገለ ሰባት ውን ከምኡ ብሉ እዮም ዓይኒ ንምሕተይ ይብሉ እዮም ምክንያቱ ገለ ዓይነ ስውራን ልዕሊ የዕንቲ ዘለዎም ሰባት ክነጥፉን ክሰርሑን ክምህዙን ስለ ዝረኣዩ ዓይኒ ሃሊኳን ኣይሃሊኳን ኣይኮነን ሕጂ ጥቕም ነገር ኣእምሮ ሃሊኳን ኣይሃሊኳን ኣእምሮካ ትጥቀመሉ ዶ ኣይትጥቀመሉን እዩ ክንደይ ዓይነ ስውራን ኣብ ዝለዓለ ደረጃ በፅሑ ዓይንን ከለዎም ከዓ ብዝተሓተ ደረጃ ዝርከቡ እውን ኣለዉ ብሳዓይ ንብርኮም ማለት እዩ እስከ ናብቲ ኮሜድያዊ ስራሕካ ክምለስ እስከ ናትካ ምህዞ ዝኾና ተቐሰልና እዚኣ ብዙሕ ግዜ ሰብ ፈልጣ እዩ ዋላ ብነፍሲ ወከፍ ሞባይል ትረክብኣካ እዚኣ ብዛዕባ ጆን ካብ ኣሜሪካ ምስ መፀ ደበለ ማለት እዩ ኣቦይ ማዕረይ ሞይትካ ብድሕረይ እዚኣ ናትካ እያ እዚኣ ኣብ መደብ ተዕወት ኣቅሪብንያ ነርና ብቴሌቭዥን ማለት እዩ ብምክንያት በዓልና ፅነት ኣብ ኤክስፖ እውን ቀሪባ ሕጂ እውን ሰብ ኣይመኖዋን እዩ እስከ እንታይ እዩ ትሕዝቶዋ ጆን ካብ ኣሜሪካ ድሕሪ ዓመትን ሽዱሽተ ወርሕን መፅ እዩ ጆን ነዛ ትግርኛ ህልም ኣቢሉ ረሲዕዋ እዩ ኮነ ኢሉ ድዩ ናይ ብሓቂ እዩ ሕጂ ገለገለ ሰባት ትግርኛ ምርሳዕ ምዕባለ ድመስሎም ሰባት ኣለዉ ኣሜሪካ ስለዝኾነ ኣሜሪካ እዩ ነይሩ ክበሃል ደሊ ስለዚ ላሃጀምጀም ይበል እዩ እወት ዘይናትካ መሲልካ ዘይናትካ መምሳል እንድዩ ከምምዕባለ ዝቆ ሕጂ ብዛዕባኦም ተዘንቱ ዛንታ ጆን ካብ ኣሜሪካ መፅኡ ጆን ኣብቲ ገዛ መፅኡ እቲ ገዛ ፅሙዋ ፀኒሑ ኣደይ ትበርህ ንሓያ ለዋ ንምስኡ ዝፀንሓ ድዕበኦም ማለት እዩ እሰኒ ፀንሓይ ጎረቤት እየን ሃሎ ኣብዚ ገዛ ስለላያን ድኦም ኣለና ኣባ ዊ ሃንሰይ ሃንሰይ ከመይ ኣለካ ድሓን ደለካ ኢደን ዘንሰበይቲ ሕን ዝቐቢለን ዝዕመኖ ኣደይ ትበርህ ኣነ ሽመይ እዩ ጆን ሕራይ ኣሜሪካ ኮንካ በኣር በፂኻ ገርም ኢለን ሰበይቲ ገሪምዎን ማለት እዩ ናተ እንታይ እዋን ካልእኻ ከምዚ ኮንካ ወደይ ዋ ኢለን ገሪምዎን ፅንሕ ኢሉ ሽዑ ኣደይቲ በርህ ስእሊ ክንርእዮ ኣይኣርክን ስቲል ኣር ቢዩቲፉ ይ ኣሪግና ኣባሃንሰይ ኣሪግና ዋይ ኣሪግና ኢና ዋል ኣዲት ብርህ ኣቦይ ኣበይ ኣሎ ኣቦኻዶ ኣቦኻሲ ኣቦኻ ዝወደይ ሰብ ዝበፅሐ በፂሕዎም እዩ ኦ ሰብ ዝበፅሖ በፂሕዎ ክንደይ ሜለን ሎተሪ መሲሉ እዩ ሰብ ዝበፅሖ በፂሕዎ እዛት ሎተሪ ክንደይ ሜለን ወይ ኣንተ ሓወይ ሎተሪ በፅሖምን ዓሪፎም እየ ዝብለካ ዘለኹ ዓሪፎም ኦ ዓሪፉ ኣብየ ናይ ሆቴል ዝክራየ እዚያ ዳር ስቤይቲ ሓሪቐን ስማዕታ ደይ ዓመትን ሽዱሽተ ወርሕን ኢኻ ጌርካ እንታይ እዩ ዝገበርካ መሲል እኳ ኢኻ ዋ ስማዕ ሞይቶም እየ ዝብለካ ዘለኹ ሞይቶም ኣዲት ብርህ ኣቦይ ሞይቱ እወ ሞይቶም ኢለና ቁዛሚኦን ኣትየን ሕጂ ሰብ ፍቅሪ ስለ ዝነበሮን ሰብ ዋሃንስ እንታይ ክብቕ ሕጂ
I'm very sorry. Atay, my tomb. Uwa maitam abaha maitam. Oh, incheikh bel haji. Abay ma'aray, abay ma'aray. Ay, bel iskibay allog. John, hata ka filaz na bre. Abay, ma'aray. Maitka, bidhray. Abay. معري ويتكا بجحري اي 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 ذكرى يا زيا ما تيخا زيا دريسكا يا هذي فتوينا حولا مسناد عليسي قل كم قبل كم زي بكا حق تمركزت هو حق دارغا 80% እንግሊዝኛ ያ ያ ነግጭ እንጻለ ያነ ስብዝብ እንግሊኛ ዛረባነ ማሐርኛ በትግርኛ ዛረቦ ምልሰሉ እቺ ለዚ ኤሪ እቺ ኦኬ ማር ዋላ ገለዋን ቅኒ ሎም ከደምሲ ያ yes how are you ከነ አላህ ዝብሉሉ ኮኔሮ ምም ዝበታል ግን ኮኔ ሎም ምስምጥ ከነዓላ በቃ ገለ ድጎብሩ ሰባታሉ እቺ احنا سي زغرع وانكو علنا ناتوس تفرنجي ماشي تگرينانا كو يخلالو لكا ها تگرينانا زاره بالو تفرنجي طلاين تگرينيا بتامي بقى وا غصو ما زي صعدا كن تگرينيا بدب خبحان على الزاره بتلاين الو كبها زن على الزاره وامريكاين ونيرو ما بغيزي قانيو ستيشن لكا سلازي وانكو ناس سي زغرع وانكو عندهالو ناس سلمنتاي تناتكا حتقدم بناتكا حتخبر من جمل يعني ايوا استوديو بعدها على الرياض بالنادح بقى بس دراما يا عري كبلك خدر دي ما بقى مش عندك خساره ملوي ملوي تكنيكا وصقم كغات مخيل يا حكيت انا سكاس اول مش خارخي كان يغناتو سي ريحه علال الدحرك بزح كوينو علال الدحر رصيفي بطعم صبغ بس تكون علال الدحر كتمسخو يتبلع كوينكا ازي بزحت زوم حديد اللوني عالمنا حكايم زرقاقصو يتردي الحمد لله شب قسطان سلاطان الدحر زو تركوينو تردي كوا علالاتو نايطفوني ولا زرباو نايطفوني كمل قسطان سلاطان الدحر تبلع كوينكا تردي الحمد لله اي فيتامين وزاتات خاناي مفطر تقولولو አሃ በግብሪ ተረጋገጠ ይዘ ግብሪ ተረጋገጠ አለ እንዲያ ነው ቆቆ ስጣን ሰላጣን ይበላን በርስጋን ይጎራን አይበላን ያለ ባለጋ ከተዋሲ ከጆን ከኝ ወወ እንታይ ግብረ መልስ ረኺብኩም ላዚያ ወባዚያ አብዝናብ ነፍሶ ከፍ ሞባይል አለ ምናልባት አሻ ሞባይል ካ ከመይል አዲ ወት ወይታ ሞባይል ካ ሽዑ አለ ባሰት ይራን ይራን ኖኪያ ነው ራትኮን አለ እንዴ ቸም ጋዜጠኛ ታጥቋ ፍሊ ዲቬለ ሞባይል እንደሁም ተዝይሎ አንተ ደሞ ኮ ዘንደም ነሪ እንደለና ሞባይላት ፍርቅ ቅጫ ከኔ ግን ሞባይል ጅቡ ወን ትገውራት ባለካ ተዛ ሞባይል ይብልካን ሽፋ ወይ ሀጂ ዋጋ ናይ ብዙ አዋራህ ለብራት ተባንያ ምስና አቅም ሕቶዩ ወይ ታጃ ዝገርም ያነ ከንደ ጊዜ ቆጥየረካ በናይ ወድካ ሐንሳ ትብለኒ ሐንሳ በናይ ተአቶም اوا اجيتها موبايل تاع مسلكا كم ذا السقه وقعه صبحه كيبلعكا دخل ماي كيطعم كادي توص صدما قلبت دلي نديا الى حصيرو لو مالتي اه وا تايدا ولك حبره ودخلت يدلنا تاع عارفين معي سمع اسكي بدحري اخي انت يقتلكا زياده تاع ماي موداتا زياني را كوهاني حنتي سبيع لي لني انفكت دحري بعلي انا improvise كيريا ومحشكه او اجي زوم كيرواطا ماسينكو زصوتو ابعيد ابن الشكف او دامت اب صبل ياتو يم حجي حاده نيرو بال ماسينكو كيرواطا زصوت مالتيو عيد نيرو اجي حنتي ادنيرو نو كل غزي بان يدي جبر اجي كذا تويلو كمل لخنا تملو هادينا نعم تا خمس زوان يعقلنا نعم تا خمس زوان هبنا بات زلمدنا يا هبنا
كمي اللي خناتن لوها الدنا مسبلين سبيتي حانتي أمنا تبها القريبات نيراتن موغوغو سيرات اللي نيرا مساعد ما بأسين بالس كتلا عاز إلون أو حري حري مناي مناي اسمع ودي مناي مناي ناي سب سباريت موغوغو ناي سب سباريت موغوغو منا اسمع عبيلا نراني حتى تقولوا لا قلت ما تقبل لله مسيرو نماني حتى تعيديزي تعيديزي حتى قبات عالم داندن عيطا من طبق سلامة يلون بلكا زباسكي ازا مساله دمصلكا انت يكون كخا زي درفكا زي تقم كالو اندعي هجي مغيز حدا غيزي سي دكتوري يدخنوا له ما جمرتا نغيرك عندي تمشعوا وان زنبورو بانديتات كخدم تا بقى سان عيني دهاريو بقى صعبنا هنا بعدنا ننقساقس ابرهاباتا عبقدلو موبيليتي زبال تمرتلو بترخ ميجركات كم اخوت وديق كاخ ميجركات العل كميجركا مجد تستبهل حجي تايو زياده نحمشت تا نتا نتا طفي ادلا اباي اورغان اورغان كل كخلوس ناي موسيقى مسارحه خاي مسلكا نتا عينه هواس حجي ازي نخنتك نتنحى اربعته ناي سمعيت هواسات انا نسرع حجي ازي بلحات زي دحر عرسك عشي دريد مصحك كل غزي كلان عندو صباب زب صحني كلان عندو زو سدن خطب القرب تصقم سلوز خونكا حجي انت اها تلو ندابلكا بعلخا اها تبلحات مالك نزي انت تكاني حاجي زياده تببنا املاخي لعل املاخ مسكانا يبصحيو الحمد لله اي تطقم كارلون الشفا جي راديو داماتي كسبريو درسني حجي الرايت ازي كوميديا وهي واتناتكا كم من يتصلوات تبل كوميدويان بزح كاين قراربن سليمان جبر اغزابير ازيت فوت كم ون ابوي قبل لي غراز ماتش على ما يخصاي وترحقوس كاتاتلوم ني كاتاتلوم نيره باكلو نفالتينا مخناتو غراز ماتش على ما يخصاي نفسامي محرو ام مدرخ يمصلل امبر اب محبراوي هوت اب كبرسناي اب صبوق نجر ايا ابو خوينم بزح تمكرو خبت دلو محلل تمكرو يمهرنا سلاز نبرو ابزل اخنا يوم ملي اخنا سلاز نبرو مسكراز ماتش على مايو بزح قرارب نيرنا اغاتا ما حدا وانون كم زعينت نجر كم زفتاتن مسمعو بزح اتبابيعهم يوم مسكراز ماتش على مايو خاصه ترحقص بتعمينا صلواتا صلواتاتنا تومي صلوانا تومي نعم بكا انا زيادة اب ما تعاد تتصاوت وصوتاتات بملو ويسم عسل زنوركو جي ناتم تاشو محيزي تسبب سكن دحريت مرسكا شفا تماهراي ابرهاب هتاب زنبر تزاناق عمدنير كخمز حجي تقبرو جي تأكبنا نزاناقا تأكبنا نتصاوت تأكبنا عجي زي زياده زي ايميتيشن دمصنا يسك وينكا كستايم كبار ممركله انت يبل ممركله خميبل اسكاي كل اسمعنا خبلو كنسرق هنا غزينا نحلفنينا حساب موغزيت على ايتنا زنبره حساب زحرقا يخصانا زغلو اندا زغلو هيوتي حليف كمان هركاس يقعزوت مرتخا اكاديمي درجة خامين يرو انت ابي فقادو بعلمين نادو هاي كون دحن تملي سالا ازي دمصخي نابنت حجا تسمع نصن حكاس قليل يكون ازي دمصزي مستنا يا ابراهيم حتى متصار زلو دي ويز درفت اليوم صليو من ديو درفت اليوم صلوها هو هجي قدم درفي لو مد سمعكوا درس محك الدقم قالو هاي لك هو هجي درفاي خوون دماناي درفاي ناي مخان كاديليت كم زنبرني ينغرا كانديا حجي كوميدي كل غزي مس درسي وني خيدي حجي ولا لاغص تتحوساسي
قال دمت توت سيخا خلصا هجيتي عندي عيت قررا شعو يسأل ولا قال قل كله حبار ديو جي ما ياوي سنتباب او ما ياسلت خونا نقدني تواسع اندحر كينو واحد كوميديان اندحر كينو دمت اووني هجي نتي دمتي نكون لايك الله قلت إلوني يوت وصلت خونا هجي وا كم دحاني تايمو هجي هجي درس انتلكا هجي وا كاريت مترخ دلو هجي درس انتلكا سي قرب ندعي ويكا يرسعو ويكا هجي قرب وانا مساح عندي هراي واي سبوت حتوني راتن هراي الشفاء نسقا كاب جزي حسان النتكا ايقا عين صور كوينكا انتا يقات اما كاسكي هجي عين صور كبال كلوسي ويزوخ نسب ولا عجي حلوتي قلق قلق بجاق يبيلي حدا سب حانتا اكال اندحر قديلا كل زقود اللي دمسلو سبالو كل زي مسلو سبالو هجي عين خاسي انكا مالت اكالات كابو مولو قديلو مالتا كونان كمي قل كاتب اللي عبلنا هل يجب أن يكون هناك تماري تيانو؟ أبتمرتي بيتي أخي كلاس أكتيفيتي ندهلو أن غنحات تكن ملس ولا ندار عين خاصية ديكو أنه تحطخم بربرا ندهر أتي كاس حمكاد عين خايل حتي تاتنا حديك كم كوحليا تتكامو اللو ليانو؟ كم كوحليا تتكامو اللو؟ زول خليك زي اللو حجي كلها شو خاب شحاني العلكة نبقى فكاخة تقطوسي واندعي ساتم مستيات ندار عين يوم زولعو يفلتني انا افكاسي تدخل لي خيا ناس اوه نسيت ابقى لي خا يتقرب الكان يا بعلت بيتك اوه اجي هذا جزي صوت وسب نيرو تحن باك بلاكا كم زخمها تعش غيب لك هاي تبعك وانا المخ كم زخمها اوه اجي اجي تنسيتي تقبلنا اني خميل لك الحمد لله الحمد لله خميل لك زود ديك ميل كان لك نجينا قريبا هجي سيتي صراحة نيروان وطيلة رأيي إلا نعلتها صراحة نيروان بلا عمل أجا مشالكا قرب حفر تبليخا أول هجي سيتي صغط أول مساخان تزغوني لخلص كل اسم ببلكو أول كابزا مسامعنا دولو وحادا تزعد منكين كثر رأيي هرأي وين أتاتم كاب فاركتا بمان كاسب أزغونا هجي واع خمقالي زلزي يقاتمي هو يقاتمي عجيب بلا عبيل إلا تمي إيش يبلع لخ زيادة أنت كبيرني مبري تغلل لي هو يتغلل لي أبا سلعي أوه سلالع والله عجيب بلا عنده لا تمي بلا عنده عجيب وني بزي تطويلة هو بلا عنده اللي خيلا غسيرة كم معك هذا واي كلس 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 تغلل كم تقول لك إذا زبعة مالك كذا رأيك كم تقول لك إذا زبعة كلس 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 مسبر كنت أقول لك كذا أبشر أتتغلي وي بعلو بليع بعلو بليع زقرمي زقا خام قبري رأى خياني أنا حفرتي أجي كل أسأل عليك اللي يدخل المسلم قال له يتسمع عمد المسلم قال له هذا مسيله تتسكي على غفلني أرحمت كذا ما يتأمي أس كوكا خستي إلا خفيلة عندو إلكا لني مرحبا تعلي لدمسا هراي هجي خالوون بزعي لن نديع لحن هجي نزي وقعنا يكون أني مستي نميديا زي كون كوي نمبر متزربنا هراي هجي أبزد عمنا مسيكا بعلي أي و تولد أخاز بوتاتات كله و أنا كو قريمي جبلني لهم تقولوا لهم سقط عندي الكتاتر وا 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 كميلكم يقوم تغدو بتعب وايد جرمن و انت لا تسبل قاتي كوكا كيف بافليتك بترمزها لا خلاص عين غا عميت نهر كوكا ستيكاس كوكا مغنات فلتخا عين غا قدنا يكون هو دين السما قرج مسلم قال له اكيد كريم انت تسيتي على غيرني كوكا ليو وا كيف غير كافليتك بترمزها ترى مخولي كذا خندي حكي ترني إذا حن أنت ميديا سل زي كون بر أنا بزح شو أقلت معيليو حري حدا عركوا أنت تبلا اللي خيلوا بزح يقون زغير مخنياتو معطوا زكاتهم كم حكي ترني تودي إذن أنت مدحن يقاتميو قاليو
አይነሶር ማለት አብደል ሐመድ ዝነብር ኮይን ስማው አለ ምንም ዴት ፈልት ምንም ዴት ብርጂ አለ ግዜን ማደሪና ነው ጽና ዘአደኩነሲ አወራባታ ካለናሲ ተዋሶ ወይን ግድፍ አክሮባታ ወይን ግድፍ በባይነቱ ጂምናስቲክ ወይን ግድፍ ኩዕሶ ሁሉ ይደጥበብ ገለ አፍትገዛ ዘበቃቲ ሽዑነት መዕጻው ቤት ትምርቲ ተባሂሉ ዝተዳለወ ነገር ቡሙሉ ወስ ከነሪናው ኢልና ያነ ሀብት ሽዑ ሀብት ክፍለይ ተሸሊመ ማለት ተሸማይ ነረ ሽዑ ተሸሊመ ተሰርቲፊኬት ምስታሽማተይ ሒዘ ሕጂ ዋላ መደቀሲና ይርእዎ ነይሮም ይበፅሑ ነይሮም በፃሕቲ ነይሮም ሕጂ ሓደ ከዓ ነይሩ ሰበይቱ ድያ ሓፍቱ ድያ ኣይፈለጥኩን ምስኡ ነይራ ትኽ ኢለ ናብቲ ዓራተይ ከደ ነታ መትራእስ ቅልዕ ዓቢለ ኣቐሚጥ እያ ማለት እዩ ስምዓን ንዶ ከመይ ክርካ ዳ ፊልጥካ እዛ ዓራትካ ዓራተይ ገዛይ እንድዩ ሕጂ ብካሊእ ቦታ እንተወሰድኩኻ ትፈልጣ ዋይ ዋላ ደገ ወፂኻ ብፊኒስትራኣ ዝልለኒ እታ ዓራት ኣበይ ከም ዘላ ፈልጠ እየ ድሓር ዳይረክሽን ቀይርኒ እኒኦ ገለ መለና ግፊዕ ወሲድኒ ናብቶም ብፆትና ካልኦት ብፆትና ዝድቅሱሉ ከባቢ ናብኣቶም ገፁ ወሲዱ እታ ጓላላ እስከ ሕጂ ዓራትካ ርኸባይኒ ትኽ ኢለ ከይደ እነትልካ ኢለ ሕጂ ክዕልል ከለኩ ድሰማዓኒ ሓደ ዮሃንስ ኣሸብር ንብሎ ነይሩ ምሳይ ድምሃር ወዲ ክላሰ ነይሩ ሽራ ኢለኒ ይታ ሃምስ ኢለዮ ወኣታ ኢላ ትብለ ተዓርካ የ ኣደ ደይ ሰምዒ መስፋ ደሎ ሽም ኣለዎም ወደይ ሽም ኣለዎም ወደይ ሽም ኣለዎም ኢላቶ ሽም ስለ ዘሎ ብስመይ ስለ ዝፀዋዕኒ ዓይነስወርሲ ሽም ዘለዎ ሽም ዘሎ ድመስሎም ዩ ሕጂ ሲ ባ እንታይ ማዓት ይወደ ኣታ እ ሽምውፅኦ ምልኩም ኮራኮር ተቆፂርና ወ ኣብዚኦም ኣውፅኦ ምላ ሕጂ ተራእኒ ኖ ሺፋ እዳብሎ ክፅውዕካ ከም ኩርኩር ገርም እዩ ታ ሽምካ ካፍሊት ኣዚኦም ኣውፅኦ ምልኩም ወዚኦም ኣውፅኦ ምላ ኣራይ ሽፋ ኮሜድያን ዝበሃል ናይ ብሓቂ ህያብ ዘለዎ ዝበሃል ከስሕቕ ዝኽእል ከመይ ክኸውን ኣለዎ ትብል እንታይ እዩ ቲ ረቑሒ እቲ ኣነ እንታይ መስለካ ሞያ መወዳእታ ይብሉን ኣነ ሕጂ እቲ ብሉፅ ኮሜድያን እየ ኣይብልን እየ ኣይኮንኩን ንክኸውን ድፅዕር ሰብ የገን ሕጂ እንታይ እዩዎ ሓደ ህያብ ክህልወካ ትውህቦ ናቹራሊ ግፍትድ ክትኮን ኣለ በቃ እዚኣስናትካ ክትኮን ኣለዋ ሕጂ ኣነ እንታይ እየ ድርኢ መብዛሕትዋል ኩሎም ኮሜድያን ክኾኑ ዝደልዩ ሰባት ኣነ ብሙሉኦም ስ ኮሜድያ ንኾኑ ኣብታ ፊልም መማዕረጊ መመልክዕ ኢሎም የምፅኦም ኩሎም ገሊኦም ኣተ እግሪ ማዕፅድ ኣታ እዝንመሮ እንታ ገለ ከምኡ ስለ ዝበልካ ይኮን ከም ኮሜድያን ክትከውን ትኽእል ትረዲኸ ንደለካ ንስኻ ኣዕልሎ እታ እዚኣሲ ከተፃውተለያ እዚኣሲ ከተስፋቀለያ ትብላ ነገር እዚኣ ፈንዋ መድረኽ ብሳቅ ትዋሕ ክብል ተመሊሶ ክስሕቅ ፀኒዑን ዓቓሪ ምሰበለካ ስቕ ኢልካ ጠጠው ኢልካ ክትፅበዮ ከለካ መሊሶ ክስሕቅ ይትሰብ ስለዚ ዜናቱ ሰብ ከውን ኣይክእልኒ ኮዩ ዜናቱ እግዚኣብሔር ደ ይሃቦ እግዚኣብሔር ደ ይፈጠረሉ ኖ ከውን ኣይክእልኒ እዚ ናይ ተውህቦ ጉዳይ እዩ እንታይ እዚ ርኢ ግን ኩሎም ኮሜድያን ክኾኑ ደልዩ ምስጋት ሰባት ግን ኣላታ ስለምንታይ እንዳ ኢልካ ናቶም እ ሳንዲያጎ ፀጋ ከመይ ንመሰለ ኮሜድያን እዩ ግርማ ዮሃንስ ሳንዲያጎ ኮሜድያን እዩ ክሪኤቲቭ እዩ ኣነ ድሕሪ በዓል ግራዝማች ኣለማዮ ድሰርዖ እግሪ ማዕፂድ ወይ ደኣ ትርእስኻ ደይተጎልዓመ ኮይኑ እምበር እንታይ ዶ እንዳልካ ንሰብ ክተስሕቆ ይትኽእል ኢኻ ብክብሪ ናይ ሰብ ኢኻ ትፃወት ዘለካ ግርማ ዮሃንስ ሳንዲያጎ ረአዮ ሲሪየስ ኮይኑ ድሰብ ዶነቲ ዝኾነ ነገር ናይ ብሓቂ ከዓኒ ናይ ሳንዲያጎ ዕላላት ፍፁዕ ድፍጠረ በቃ እዚ ሰብ እዚ መካዚኖ ናይ መካዚኖ ናይ ኮሜዲ መካዚኖ ናይ ዋዛታት እየ ዝብሎኒ ግፍትድ እዩ ማለት ሳንዲያጎ ብጣዕሚ የድንቆ እየ እዛ ዝበልካዮ ግን ዓባይ ቁም ነገር እያ ኣብ ብዙሓት ንዕዘቦ ፀርፊ ስለ ዝፀረፍካዮ ክትፀርፍ ከለካ ቀዳማይ ነገር ብክብሪ ብዋጋ ናይቲ ሰብ ኢኻ ትፃወት ዘለካ ስለዚ ፀርፊ ፀርፊ ሰብ ኣስሒቆ ይፈልጥን እዩ እምበር ግን ብከምኡ ስሕቁ ካ ኣለዉ
سوكو يتسقم درو واجي انتايم هجي تسبسي مسكوميدي ايتنا ليه مالتي ليلا مسكوميديان ليلا مسكوميدي يهولون هجي زمدقنا ماسيا مرسان انتاي هجي مسكمزي قلا قلا سلو دولو اتخمو دمسل نقركا غريب غريب تقششو مالخا قل ما ناتو سي وهذا يمحلال فالقو انا كوميدياني انا خمسخ قبري واه اقر من قدولكو نقلز عدم كاكوخونا نو تراها سعيقو تحلفون كون يبولون ندي قلا لقركا اختنقرون لكاكو سرا هجي نسخا قل اب نفسو كيف تقربكا اذن المهرو اذن معطي درئس خستاي انتاي الكا واه تقشوشو لخانة الأودينس انتا قيركا مناتوش نتا نسخة زد لخايا سيدي غدلي سلدي غوص كخسر معرتي سلدي دوتو عوشي تردي خاني حمسة نقفا خفيلو سي واه ني حمسة شحقم نقيركا اخرى كبالو انا خمي لئيزا امن مهارا لو قد اخم نقيركا السماء انا خد انقا قالن مناتوشي هجي لاسوا ايا خمان مزوحتو ان نسخونا هندلا الى اي قبرني حاسيبه مس نفسي موقيته انت يا زيئه كميخ قبر اخل اني زغنا نقر زقبر نبر شرحنا الكازي دمت قلقل نقرات شي حدا حدا غزي يسكفني ينعي هراي شفا ناب مززام غصناينا سكا كونتاك من نبابرو كمي خاطرنا بر دقه كم تستقسقال لي شعات تقولعلو خا بخمي تعب يوم بخمي تنبابرو مسكي ابزوا انا بحكم تحت عينك والله هو حجي عبيد ولا تحط عندي خمتيخه هو نيواد ملكتي عبيد ولا تحط عندي خمتيخه هو حجي دخاء الكا دخنت سافرني انت دخا ما دخ دخ يعني دخا ما دخ دخ ناي اخر دخا ناي مودعتها دخا بسمره بخم يدا مودك خعبي خيو جي تقول معجي قال انا كبركو حنساب يدلل حنساب نسبات كل اخ كم زين نكون كيدنا برني راه حجي كن مز حجي درلو ناي كورونا خنتات مز درلو حجي قاطي منا درلو شجر املاخ بعلو لينا دامبر بعد بيت كا خي قال قرب نتاي اجي نغزيو ساس راه يملان انا لعل تحتني لي زغنا نقد قبرني راه حجي ابزا ساعه زلني بالليل نحكي باك انا زناي قلعت نغون غوز قرسوا خبدكون نزي خمان نزا عسره نقفه خمان نجي ملي صغاماتي دغاتم دلو كرسي خايبلعو علم كسب مساحد صبيلو مساحه كايبلعو علم كسب درار صبيلو نتاكي دلو نجي دنكم يتمثلن شفا حقو سيخا كل غزي ويكتشنا ويكتنصرطر اتسمعني خا كستايليو نعي اتتسفاد قرص سبيد اطلاني انا من يفلت يزبي كسبتا زغيد كسبتا كيرك غيرهم زي تقولولني من يفلت هنوس حمد ما قلت لا إلا إذا أمن حمد ما قلتي ألا إلا إذا أمن كم زعوة ما يتعمى مني عند حرت عويتها زياداون بتموياون دخلنا نقر كبلي حجي شقريون تسألي ولو نزم وياي حجي نزل صوته مويا نزل تقدس مويا أبزخونا نقر نخي أطو حجي شقري ونسألي وولو حجي مخناتو سي عرب أبزخ جميع دلو خلجي أبزخ خبركم تخطاتلتي إريتريان ميديا نيتورك مز كوميديان شفا زي سنحنا علال كدمي مززام كترخبون تدريو متعبيتو كاب كدم تفلتو بمويا ومسؤو ترخبو زي نبركم كترخبون تداليكم تا موبايل سكوا زحزا موبايل يبلون كم زيزولو بقطري موبايل بادو شوعاتي سلاسان حدن بادو تشعاتي حمسا بمنقدي ودو كترخبو تقوليكم كدك مركم بادو شوعاتي سلاسان حدن بادو تشعاتي حمسا بمدوال نشفا كتعلو الوو كتو كسوو نسون مساهم كرقب كتور دليت كم زلوو قد ما بيلون كعلن نتاني حلو انتاي تبلا موداتا شفا موداتا يغني لي اتو ليك اما امران يوناس ابراهام بزقبر كان لي عدمه كمسقنكا يفتو يغني لي كاود ما يغني لي كلكم كبرات تخطاتلت اريتريا ميديا نتورك ثانك يو فيري ماتش
نخلكم سلام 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 زل على سلامتا دعن حدا معلتي بسبابي لما تسكم خون رجعت ما سنبل جمرت النار بغيت رجعت غير كاسكره بقى تنسخاتكم زلكم ما سنبل كورونا ترايت فالنا هو كورونا ترايت فالنا نمبر بسبب غير خمت يخربكم الراي مو شفا عثمان سنت ببنيا شفا عثمان كباها بزح كنما هاركي لنا لونا زي كانت تزانيه لنا صنحكا هيوت كل جزيه بتصفى كم زنباريو حدا قطباو صقم كم زلوكا نقرا من قدخا وسيل قالنا لوخا نسوتراي كياكل موائل كوينو برهان عينون يا بالكان جن زغلتي وتدميرون عخاخ سنفكا ويك عنك فكا عير انان بحقي ابنتاوي خا شفا عثمان دقيمه بتسم تقاتلتي اريتريا ميديا نيتورك امسكنكا يغني اللي يغني اللي.